ہر روز اپنے پتر کی زیارت کرنے سے آیا آنا سب کے دن پر اپنے پتر کی زیارت کرنے سے سجد سجے کبھی دے کے رونا ہے جعفر تیار پوترے علی دے لہتو انہیں شہزادے کا جملہ پڑھتا 7 گزری 8 گزری 9 بدی 10 دی رات ہر بیٹی اپنے اپنے قربانی کو تیار بیٹی کریں گی جناب امیر علیہ السلام نے تھی امن امیر کی پلی پترہ کو صدقے سکے بعد کندھی شروع کہ میرے عزیزہ کا حکم ہے میرے پتر ہیں میرے باپ ہے انہیں کا حکم ہے میں حکم دن تعمیر پر کرنا جی وہ جگتے میں پڑے بلو آتے گیا جی مگر کئی کو آتا اللہ کا وزن کیتا کرو پہچان کیتی کرو بڑے قوم بزرگ قوم چھوڑے قوم بچے قوم انہیں کی سرکس کی تری ہے ایک پتر کے دیوان جی بڑا میڈینا چھوٹا بولو چلنا اپنا چھوٹا اپنا آج آخری رات آج ہونا دی رات کل صبح سویرے پہلے مانے تھے مارو مارو دی آواز آسی موت اپنا بازار کرم کرے سی میں تقدیر کو جاتے ہیں قاسم ماں دی جھولی بیٹھا ہوئے تو ادا لاشا پہلے آ بچن شہزادے لکھے لکھے ہر بات کہا دو اماں گھبرانا تیرے کھیر کو او رنگ لے سوں ہر شہید ماں میں دی جاگیر اکبر دی جاگیر کپر دی جاگیر سی ایسا لڑتے نو میر پرے بانے کھاؤ صدقے تھے لڑتے نو میر پرے بانے لکھیر بخشی بی بی آتے شاباش اور مجھے لائن بچنے میں سیدہ قدر کے سوال کرنا بی بی کی تحابادہ ورنہ مل کے ویسا جی مل کے ویسا نو امید پروں گزری ہے آواز ہے اب کی پوزر دیا بادشاہ کرنا اما جنہ مقتل گائے تو مذکورہ مدرسن پتر بازی بیتی پتر دلاش تبین کرے سی اما جنہ تم آسے نا نہ لاشا ہو سے صدقے نہ لاشا حسن نہ بین کرے سے اور شہادت کس نے میر شہادت اکبر چھوڑ کے دے دے رہے قاسم چھوڑ کے دے دے رہے ماما عباس چھوڑ کے دے دے رہے صدقے تھی وہاں عسکر کو گلے تیر لگ گیا دے دے رہے ماں میں بھی غربت کو دیکھ جی 71 کے لاش چاہ کے تھکا ہویا حسین آخری فدا کرن کی خاطر بھیڑ دے خیمے آئے کتا ہے بھیڑ دے خیمے آئے بھیڑ دے خیمے آئے لکھا ہے میرے پاس خیمے آئے جو فدا کرنا ہر بی بی کو پرچان ہر بی بی کو ورنہ تھکنا لا ہر بیٹی کو پرچانا آخر تے بھیڑ کے خیمے قدم رکھے سے جو بھیڑ نہ ودا کرا یا شہزادے گھوڑے تے چڑھ کے اپنے سواری تے چڑھ کے کچھ اتنی کرن کھڑے
تسلامہ تکمائے کہ کچھ تیبت انکھڑا شہزادے قوم محمد اکر ماری نے قومت شمال فوج بھید ترائے دفعہ اکر ماری نے اپنی چپ تھی گئی ایک وقت ہے بچے کی میں جنگ کروں کوئی بندہ پورے نہیں آئے گھوڑے تے چلے کھڑے شہزادی حکمت اور صلاح کر کے تاریخ کھڑا پڑتا انہیں ٹارگٹ کی تے عمر ابن سعد کا خیمہ گھوڑے کے بعد چون سیدھا حملہ انہیں خیمے بیچ کر سوچے بیٹھے ہو کہ نہیں خیمے بیچ حملہ کروں شہزادی جو گھوڑا بھجے جی تے خیمے دے بیچ انہیں گھوڑا داخل کیتے بھگدر بھائی حکمت کو فوجا دنے کون ہے جنہیں اتھائی آگئے عمر ابن سعد خدا لعنت کرے ایک گھوڑے تے چڑے انہیں خیال کیتے حسین دے عباس دے بھڑے تھے اس سب کو جیتا نہیں رکھ دے نسن کی خاطر کوشش کی گھوڑے تے جو چڑے تے گھوڑا بھجائے محمد ابراہیم بات ایک گھوڑے تے چڑھیا جی محمد ابراہیم ایک گھوڑے تے چڑھیا محمد دا منہ پچھا آندا بیٹھے ہو سنتے جی محمد دا منہ پچھا آندا منہ اگے جی سیدہ آندا دے محمد پچھلے کو تو جھاڑ ان دے اتے میں دید رکھ رہا آئے ہمارا اللہ ان دے اتے میں دید رکھ رہا تے گھوڑا بھجائے نے تے پچھو فوج نسی تے فوج گھوڑے لائے جی چند بینا تک تے فوج نہ لگی ہے یہ پچھو ہاں محمد ان دے اتے حملہ جو کیتے نہیں ایسا حملہ کیتے نے یا محمد نے حق لائے پھرا لہنگا پہی پھرا لہنگا پہی آخری سلام کر کے جی جناب عمر ابن سعد نے پیچھے گھوڑا بھجائے گھوڑا بھجے دے جناب قوم کی مدار کربلا گھوڑا بجائے بی بی زینب دا بچڑا گھوڑے کو لگ ہے جتا نتھے دے اتھائی دفع لے بلی پچھلی گل بھولے نا نہ بھولے وہ گل یاد ہوئے پھرا آئے بھیڑ دے خیمے جی قدم رکھے یا حق آئیے ماما اسا لہے گئے ہیں یہ کو جادا ماما اسا لے گئے ہیں سیدہ دے امانتی جائی تیرے پوتر زمین تو لائے بی بی رمیے علی بی بھی رمیے آوازِ شفیع اگلا شاہ چہنے تھک پیا ہے تے ہون پوتر مجھے نہ چاہوں اچھی میں چھاڑ پہ میں ساموے سے نہ کوئی نکلی کوئی تکلیف اٹھا اے آخری تیری زندگی دا بدکی دے وقت
जा तू बीबिया के लाला बैरन कोल मरे मैं राज के मोह दिखला तू सरके द्रीपामा मैं राज के मोह दिखला तू बीबिया के शबी तेरी मिन्नत करनिया जेड़ा लादा मले पुत्र दोवे दे वो लादा मले सामने बाए बीबिया दे बंदे ले लिया तू मेरे ले तेरे चोर बंदे दे बाद तेरी भेड़ शाम सत्य की पोमा अब जनाब तैयार तैयार ना इशारा करना बीबी विराज गल वही चपातन अब ये तू फिक्र न कर मेरे पुत्रा अम्मा दी जाई बता तेरे पुत्र किला दे में हार के लाश चाहिए बता आखिर मामा आया नहीं सकू अकबर ऊंचा इंशाअल्लाह जाकिर सईद मंजूर हुसैन शाह को अपने वक्त में करेंगे।